بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، والصلاة والسلام على من بعثه الله رحمة للعالمين، سيدنا ونبينا محمد وعلى آله الطيبين الطاهرين، وعلى أزواجه وأصحابه الغر الميامين. معزز بيعين، محترم سامعين، مكرم مربيو الأستاذون، سلام الله عليكم ورحمته وبركاته. حفظكم الله من كل مكروه وبارك فيكم. معزز بيعين أزي شنبر رجبر بشتريك سدشك مشالي شجر مدي أنا رسمني ترى الدرس لا يعلم الدرس 13 من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. أجل الدرس العنوان الأصل الثالث معرفة نبيكم محمد صلى الله عليه وسلم. تنان بني لأصول دينك خبر المسائل: من ربك، ما دينك، من نبيك. وقام مختصر رسالة للإمام المجدد محمد بن عبد الوهاب رحمه الله. بودين أقولتي رسالة باشور وجي أجمع الرسالة إمام مدي أسي تقريبا أزياء أخير درس رسالة مدي. الله سبحانه وتعالى التوفيق ليري ونرى الحساشي. الله تسوى القرير الله ياري. الله الرسول المراد مطابق خطأه والله بديري توفيق دي بقول أنا رادي بزي والله خطأي أنا رعمل قريب والله توفيق دوك. أزياء المرر الأصل الثالث يقول معرفة نبيكم محمد صلى الله عليه وسلم. نبير معرفة حاصل بده فحسن چیز لگیری حسن خوان چیز ل حسن چیز خبر ماده هر گو انسان تو سوال گری با من نبیک توان نبی هننا توان حاصل نبی اشیدی به هننا یعنی تو هن نبی اتباع و جیلا هن نبی تو بیسی گیلا زبان کربنده بو سچا متبع بنبیر به جواب دی بده نبی محمد صلى الله عليه وسلم. زبان کربنده نوی بو زبا رسول صلى الله عليه وسلم السجى متبع نوبه. زبا رسول صلى الله عليه وسلم المنهج النصلي. زبا رسول صلى الله عليه وسلم السنة الوشيل. إبا جواب دين باريبو ولكن من نبي يقول ها لا أدري أخبو. نسأل الله العافية. الرسول صلى الله عليه وسلم معرفة حصل بده فاستن جس لغير بيان فولا الأمور مد النبير نام نبي النصب نبير قشتي إنر معرفة حصل برا. أولا بدون شك نبير زبان نصب سي يقول ده أشرف النسب. معلش كل البطرة قشتي كل البطرة النصب البطرة بيقول ترى सबसे شرفت فيدي عزت فيدي نبير نصبي. رسول صلى الله عليه وسلم بهاشمي قرشي عربي. نبي كريم صلى الله عليه وسلم نامل محمد نبي نام كنام محمد ابن عبد الله عبد الله رفوه بابا نام عبد الله دادا نام عبد المطلب دادر بابا نام هاشم هدي بقريش بطري قريش عربتو عرب هدي بإسماعيل عليه السلام ذريته إسماعيل عليه السلام ذريته نصلته إبر منشطه تو إسماعيل هدي إبا الله الخليل إبراهيم عليه السلام رفوه عليه وعلى نبينا أفضل الصلاة والسلام. رسول صلى الله عليه وسلم عمره دن فيه عمر فيه تينور حد بصر عمر فيه انتو شاليش بصر نبوة تراجي ختموي نبير عمر شاليش بصر نبوة تراجي نبوة أربعة ده اكوريتين بصر تش بصر فيه تش بصر نبي كريم صلى الله عليه وسلم نبي رسول نبي رسول الحالة مدين نبي رسول الشيل تشبصر نبي رسوله نبي كريم صلى الله عليه وسلم حسن نبوات الشرك إلى يرى اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق آية بالي الرسول صلى الله عليه وسلم حسن نبوات الشيء. توي رسالة الشدة آية بالي يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر.
তো এই নুব্বি আবি ইকরা উরসিলা বিল মুদ্দাথির রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের মওতিনা শিলদে ওতানা শিলদে দেশ শিলদে মক্কা শরীফ মদিনা এবার রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের মওতিন ন নবীর মৌলিদ ন নবীর মুহাজার এই জায়গার মধ্যে হিজরত ইয়ার বাদে এই নাম জায়গার নাম দিয়া গিয়ে মদিনাতুর রসুল أو مدينة النبي أو المدينة النبوية بعض مدينة المنورة هي النمدي تو أصلي أنا نقول يثرب زاغ مدينة بهجرة تو مكة شريف تو زاغيانا نكينام زاغيانا نام يثرب تشيل رسول صلى الله عليه وسلم هجرة نور بعد زاغيانا نام بدلي ديه مدينة الرسول نبي المدينة نبي الشار المدينة المنورة المدينة النبوية غير النمدي بورد الله نمسي الطيبة عند الله بورد الله نام كل دياجيك تو رسول صلى الله عليه وسلم معرفات ولا شرط النبير نام نبي النصب تو دلنبر مده نبير زيني كي هوي بوش نبير مكان الولادة نبي خنزاقة يدي নবী হজ জাগাম মাঝে হিজরত ইয়ে তো যেন কি হয়ে রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের বসা ছিল তিনর হাট মুকম্মল বস নবীর বলদে ছিল মক্কা নবীর মুহাজির হল মদিনা রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মক্কা শরীফ মাঝে 350 বছর ছিল 350 বছর মক্কা মাঝে নবীর ওমর খতম গিয়ে নবী হিজরত দিয়া নবীর বয়স কদূর নবী মদিনা শরীফ মাঝে হিজরত দিয়া নবীর বয়স 350 বছর উমর তো বাকি মদিনা শরীফ মাঝে 10 বছর ছিল আর বাদ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ওয়াফাত ঈদ হতে রবিউল আউয়ালের মাসের মাঝে 11 হিজরি রবিউল আউয়ালের মাঝে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ওয়াফাত তো এই 3 নম্বর মাঝে নবীর মারফত হাসিল হতে নবীর নবুয়তি জীবন জিন্দেগি ছিলেন জাবাম তো জিন্দেগি হল নবীর নবুয়তের জিন্দেগি বছর আসিল 23 বছর তো নবীর ওয়াহি নাজিল হতে পয়লা মতে নবীর ওমর হদুর 40 বছর ইনি আদুজ্য নবীর নবুয়তি জিন্দেগি বছর নবীর নবুয়তি জিন্দেগি হইলে 23 বছর নবুয়ত নাজিল দিয়া নবীর বয়স হদুর 40 বছর যা 40 বছর উমর মাঝে নবুয়ত নাজিল তো হিসাবে মক্কা মাঝে বছর আসিল টোটাল 350 বছর মদিনা মাঝে 10 বছর তো নবীর পুরা হায়াতি উমর ইয়ে 360 বছর তো 4 নম্বর কিসেল দিয়ে জিয়ালের নবীর মারফত হাসিল রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কিলোয়ের নবী ইয়ে হনায়াত লয়ের নবীর নবুয়ত নাজিল ইয়ে আর হনায়াত লয়ের নবীর পেগাম নাজিল ইয়ে রাসূল নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের হাসিল নবুয়ত নাজিল ইয়ে ইকরা বিসমি রাব্বিকাল্লাযী খালাক আয়াতি বলে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের পয়লা পেগাম নাজিল ইয়ে রাসূল বনে দে ইয়া আইয়ুহাল মুদ্দাথির কুম ফাআনদির ওয়া রাব্বাকা ফাকাব্বির তো এখন সওয়াল ইয়ে নবীর রাসূল কি ফরক নবুয়ত লয়ের রিসালাত লয়ের কি ফরক اولا آرا نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی و رسول کیا ہر اگر رسول نبی ہر اگر نبی رسول نو ہر اگر رسول کی نبی ولكن ہر اگر نبی کی نو رسول نو مثلا سليمان عليه السلام عند الله هارون إدريس اترى الرسول نو اترى النبي مثلا سوال يد رسول الدين نبي درمیان ماذا فرق بورد إلا فرق ذكر وجه علماء البوتره مشهور فرق ويده هذا النبي أبا زبان حسي الله ترفضه شريعة لير وحي نازله ولكن يبارة أمر قرانا ذاته بالغوري والله تو زبان حسي شريعة نازله وحي المجدومه آري بارة أمر قرانا تو بالغوري والله يبارة هذا رسول যে মুখতাসর মাঝে নবী রাসূলের পর 5 নম্বর ওই দিয়ে জিয়ান লইরে নবীর মারফত হাসিল
Rasul sallallahu alaihi wasallam ore Allah ye kilo yere de bada ide kilo yere Rasul bejede kilo yere Rasul bana yere bejede ummatar hase ar ki Allah Rasul sallallahu alaihi wasallam ore ummatar hase tauhid lo yere bejje tauhid eba bolken tamam rusul zedun Rasul Allah ye bejje sarde bidam بيقولون التوحيد لربيجي التوحيد ما ده خلاص فرقنا توحيد أقوى لا إله إلا الله بيقولون لا إله إلا الله يبقى لربيجي ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت إلا نوحي إليه أنه لا إله إلا أنا توحيد لربيجي شريعة ما ده مختلف نعم شريعة معني যে খামগান গড়া করে আর নগরা করে কদুন চিজ আছে দে গরন আর কদুন চিজ আছে নগরন জিয়ান গরিবল্লা আমর আসে ইয়ান গরন জিয়ান তো মানা আসে ইয়ান নগর নিবার তো শরীয়ত জিয়ান চিজ দয়ের মুতাদাম্মিন জিয়ান মামুর গরিবল্লা আমর করা ইয়ান গরন জিয়ান মানা করা ইয়ান নগর নাম তরক করা নিবার তো শরীয়ত तो तमाम जिदून रसूल को अल्लाह يبجي بيقولون التوحيد اللي بيجي شريعة ما مختلف طلع حديث ما دشين نحن معاشر الأنبياء أخوة على هذا أنا زين أنبياء رسول كل نبي هذا زدون جزريه إن بيقول آراء بحبرفين آراء بيقول بحبرفين مع فرق يعني بحبرفين ماني آراء أصله بها يبقى التوحيد مع فرق ماني شريعة فرق تو الله سبحانه وتعالى كي الله بجري أنبياء رسول كله خصوصا على النبي توحيد ليري بني آدم ورحسي كي الله بجري مام صبوب الدي رحمة ما يري وما أرسلناك إلا رحمة تمام بشرية الرحسي نبي رحمة ما يري بجري كيا إترى ظلمة الشرك شرك أنداريتو كفر كمراتو جهالته نالا يوري علم الطرف علم الرشن الطرف عني بالله إيمان الرشن الطرف توحيد الرشن الطرف عني بالله تاكي إترى آخرتم مدى الله الغصبتو جهنمتو الله العذابتو باسي فارفان إترى اتكنا جنة فان إترى اتكنا الله الرضوان तो ऐसा वे अल्लाह ये अंबिया कोल डबड़ा दे रहमत बनाई इधर रे आदर इतु ने रोशनी तरफ आनी बल्ला ताकि आखिर तो मदितर अल्लाह मग़फ़िरत हासिल करे पर अल्लाह रिज़वान अल्लाह इधर राज़ी हो ये जन्नत देवान अल्लाह अज़ाब तो अल्लाह जहन्नम तो इधर रे बासान इनाम तो मक्का शरीफ में रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुसलसल दश बसर सिर्फ तौहीद दावत दे इला ला इलाहा इल्लल्लाह क़ूलू ला इलाहा इल्लल्लाह तुफ्लिहू सिर्फ ला इलाहा इल्लल्लाह अर्खोन चीज नोचिल दश बसर मुसलसल दिल्लती नबीर नबुवत नाजिल ये पैगाम शे दिल्लती उम्मत सिर्फ ला इलाहा इल्लल्लाह وكلمة يفترض داودي لأنه ما زال وشيء الأرزين وشيء سنوش دوش بصر بعد معراج ما دي فاصلتون وازن فرزية تو هجرو تبار آگه تقريبا آري بصر أو تيم بصر نماز الداودية توحيد الفاتي تو يسبب دوش بصر مسلسل صرف توحيد دوش بصر بعد تيم بصر تقريبا مكشير ومد نماز الداودية أربده هجرو تيه مدينة شريف ومد أرزين بخي شرائع الشيء بيقوم مدينة شريفت نازلية روزة حج زكاة وغيره وغيره تو رسول الله صلى الله عليه وسلم ورده زي خصائص كل الله يدار وجه خصوصيات دين أن أنبياء كلهم ودي بيشدون دون خصائص ربوتره معراج شريفي بيه أسمار المريض بسفرية الله سبحانه وتعالى فضل نبيره مكة تو الله رسول الله صلى الله عليه وسلم ورده إسراء دين معراج ورده لمبا كهاني أنك دوري رخيم خطأ معراج المصليا كيا رسول صلى الله عليه وسلم ورزينك من أكبر الخصائص الإسراء والمعراج كعبان ما تجيبها هون كعبان رسول حجري إسماعيل هويا يعني راجع حجر هوتو بعد كي في ستو زير حجر إسماعيل خيرين نام ديه حجر
Rasul sallallahu alaihi aksari ummade putu tek bari ummade alamdir gumgi Rasul sallallahu alaihi wasallam ratiya hijr ummade Rasul sallallahu alaihi wasallam gumgi toy suratu ummadu gono bir hase uga firistashi iba honda iba Jibril alaihi salam almuhim lamba kahani Rasulullah sallallahu alaihi wasallam hase Jibril ashe fuati gua janwar inni fuati hondilla hode gunda twara kashono gada twara kador safed dala jibannam al buraq Rasul sallallahu alaihi wasallam amar goji hode buraq ro boyo buraq ro gohagari fuati Jibril ase buraqi bendila tezde ibar wala ogwa khay exawar font zeddu dure zere font buraqi bar jiba khayasi iba ogwa khay khudur exawar font zeddu zaid dur ogwa khayba buraq rasul sallallahu alaihi wasallam bawagare ya isra font waqtu bayt al maqdis او بيت المقدس iba fi falastin madi ele fonshi ele lammi yore tamam ambiyo koler allah ye el hazir wiji nobire imam banaye tamam ambiyo kol bisu nobire xtada goje yalla gojide yan allah ye saburi gare takfura ummutriyan zanadi wallah iba tamam ambiyo koler imam ashraf al anbiya tamam ambiyo kol tarbish sharabat waydiba iba matbu' imam iba khonika tabi'an gare يعني تمام أنبياء كل ذي أجدين ومدى زندوت ودي بيقولوا نبير اتباع ورابطو بيقولوا نبير اتباع ورابطو نبير بيسو زعفتو ده الرسول صلى الله عليه وسلم في حديث مدهور أربع موسى زد زندوت يبطي عارف بيسو زعفتو الرسول صلى الله عليه وسلم يوم مطبوع بخونو كيا خونو قوى إنسان يبر إمام الله يبر تمام أئمة كل دين إمام أنبياء كل إمام يبر الخونو إمام ني وطلع يبا إمام متبوع إمام تابع نويبا صلى الله عليه وسلم طيار بعد جبريل عليه السلام أورميكا أسمان الطرق معراج من أورميكا أولا تو زي فويل أسمان فجة خوشي تو جبريل جبت دروانا أسمان يبر أسمان كل دو خيرال تو دروانا سوال قرد تون الله هذا عن جبريل توارفات يا سيدي بخنا يبا محمد تنخير بيس خد محمد حسب پیغام پوچی نے رسول بندنے يبا رسول ينا هذا رسول يبا حاضر پیغام ين خيرات مرحبا بخير در اسمان در كل دي اسمان يبا مدي في فويل اسمان مدي خارلو پي آدم عليه السلام تمام بشريت باف آدم عليه السلام فويل اسمان مدي تو جبريل سنوري در أرى النبي رد هذا أبوك آدم فسلم عليه بتوار بف آدم زي رسول الله قروي رسول صلى الله عليه وسلم سلام ديه آدم سلام الجواب ديه تو آدم عليه السلام كخار مرحبا بالابن الصالح والنبي الصالح هذا أرفع دروتره بيشي نكر هو هذا الله الأنبياء كله درجته وقال نكر نبي تفوا خويه دك دي تو آدم عليه السلام الدندا كتودون وروح أرواح بندق تودون أسي دندق تواسدين نكر بندق أرواح بلا منشر مؤمنين بندق تواسدين بدكار كل برا منوش كفار كل مشركين إتر أرواح قد آدم عليه السلام ولا أسد دندق رزوسا أسد بندق رزوسا دندق رزوسا لقولا هاشي خوشيو بندق رزوسا لقولا خاني آدم عليه يا حالة مدي آدم عليه السلام أسي तो जिब्रील हद साला या दूसरा आसमान तरफ ये रद दर वाला सवाल करते हो ना जिब्रील वहाँ दासिदी बहना मोहम्मद इबार हंसे रिसालत पहुँचे मरहबन दर्द कुली दिए तो ये दूसरा आसमान मद खारल तो ये दुआ नबी यहया ईसा दिन वफ़ाती है एक आसमान मदे तो इधर दिन वा अज़न अरज़नर खालातो भाई أذن أرزان الكذا شد الخلاط باي يحيى عيسى عليه السلام جبريل عليه السلام سنوري دين خد يا محمد يبقى يحيى يبقى عيسى زي رسول الله قولوا دين زنور سلام وجه سلام وجواب دي كي خي مرحبا بالأخ الصالح
والنبي الصالح آدم عليه السلام كي ابن غي فواغي نكر فوا يدرك هو رغن نكر باي الله رغن نكر نبي إن هو يدرك جواب دي الدور تو يار بعد جبريل عليه السلام دو صالح كور تسار اسمان طرف يليو دروان سوال وجه جبريل عليه السلام دلتن دلا جواب دي دلا لي جواب دي اسمان دادا كل دي تو تسار اسمان ما دخل له يوسف عليه السلام الله يوسف عليه السلام نبي يعقوب رفوعه عليهم الصلاة والسلام تو جبريل عليه السلام سنغري دير نبي روح دي يا محمد يبي يوسف زي رسول الله سلام وجه سلام الجواب دي تو يبي دي كي خويا مرحبا بالاخ الصالح والنبي الصالح ارغو نكر باي ارغو نكر نبي تومي خوي تو يار بعد سلم برا اسمان التراب زار شو تصحنا تريو استفتاح وجه دروان سوال وجه دروان رجو عبديه طرف كل ديه تو فاصل برا اسمان يا رمضان خرلو فيه قالوا طيه دي او سلم برا اسمان عفوا سلم برا اسمان مدلو طيه دي بقى إدريس عليه السلام جبريل هدي يا محمد يبقى إدريس زي رسالة ورسالة وجه سلام ورجواب دي يبقى يوضي مرحبا بالأخ الصالح والنبي الصالح نكر بين نكر نبي في فصل بر أسمان الطرقية اليو فريستي دروان سؤال ورتيهن لجبريل فوات اسمه محمد يبقى الحصير رسالة فوتين مرحبا خير ذا كل دي فصل بر أسمان مدى خارلات في بيان هارون ابن عمران موسى عليه السلام ربعي هارون إبر الله فيه توي إبر يسلم دعا له بعد يبيه مرحبا بالأخ الصالح والنبي الصالح توي حتى السلام برا الأسمان الطربية السلام برا الأسمان الطربية دروان سؤال وجه جواب ديه توي إلى حار الله فيه موسى عليه السلام الله فيه موسى عليه السلام إبر حسيقي جبريل خري محمد يبقى موسى توي سلام دي سلام الجواب دي موسى عليه السلام ودي بالأخ الصالح مرحبا بالأخ الصالح والنبي الصالح توي إن خير زيتي حط أسمان آخري أسمان الطرف زار موسى عليه السلام خانر دي موسى عليه السلام خانر توي جبريل مصلي أو نبي فصلر هذا توي خانر يلا هذا أبكي لأن غلاما بعث بعدي يدخل الجنة من أمتي أكثر مما يدخلها من أمتي موسى عليه السلام رزقت خبري عن خيه أرى النبي محمد صلى الله عليه وسلم جبنك آخر نبي يبار أمات هار نبي أمات التربي شي جنة تقولي وإنه أمات الطارة نبي أمتي بابي جنة ملك قولي ولي عن زيد موسى عليه السلام يكون موسى عليه السلام كان ابدها آكاش هذا أي بعد غلام أيبو جبر أمدنيكي أرو متطر بشجرة ما يقولي باري موسى عليه السلام خان الدهنا حصرت قولي نو يبقى حصرت نو فرجان يودي يعني فضلت يعني أرو متكنا فيلا كهار قولوا بنزور أمة الله بابي نزور أمة الله بابي تيبر أمة فويلا الشيل بني إسرائيل بني إسرائيل جنة مدودون وقولي بزدون عرنا بالأمة قولي بو تيان لك فرشاني راح دي حصلت قولنا فضلتيان عاكن نفلام عاركن نوديلو غيره فرشاني إيدو نعم على كل حال يا حات اسمار الطربية اليو كريستي سؤال غرر استفتاح غرر يبقى حاسي خدت هنا جبريل يبقى هنا محمد يبقى حاسي رسول لبوة رسالة فوانشينا انكوير هذا كل دي يبقى آخري أسمار مدحر اللطفية إبراهيم عليه السلام اللطفية الله الخليل جبريل هادي بتوار باب سويا كل بيقوم باين ويه آدم طرف شراب جد باب ويه إبراهيم عليه السلام ور باب ويه سبب إبراهيم عليه السلام يبقى أنبياء كلر باب تو يبقى توار باب إبراهيم زي رسولان وجه سلام ورجواب ديه بعدين إبراهيم عليه السلام هذا مرحبا بالابن الصالح والنبي الصالح هذا مرحبا ويلكم ورا هرجونا كرهوا الله رجونا كالنبي طيب يهون سؤال يده جبريل عليه السلام زمان معراج مدينة بري رحلة نيل الله دربر الطرف أنبيائين الحسن كلا نيل أنبياء كل الحسن كلا نيل توضيح بري والله نبير كان تكريم نبير التكريم بري نبير يعني شرف بس يعني يظهر بري والله أولا نبير كلام وجه يا بعد نبير كان شرف يعني أصلا يظهر بري والله ضرب
দুনিয়ার মাঝে অনরোগ্য পাই ধরো অথবা শাসত পাই অনরোগ্য পারিলা সৌদি আরব মাঝ ধরো ডর আলেম ডর মুফতি ডর আও ডরগো তাজের ফুসাওয়ালা ডর মানুষ আও সৌদি আরব ন্যাশনাল টিলে ইদুগ্য মানুষ ওগো মশহুর মানুষই বা যদি বাংলাদেশ সম্বাদ এই কেউ তুই বারে দিন ডর মানুষ কল আছে তার দলানো করিবা করিবা যাই বারাকা শরফ ইজহার করিবাল্লাহ বার মাকান ইজহার করিবাল্লাহ এই নবীর দে তাকরীম গজে নবীর আর নবীর কা শরফ দে মাকান ইজহার করিবাল্লাহ ফজল کرام করিবা ফজল ইজহার করিবাল্লাহ আম্বিয়া কলা হাসাসে নিয়ে আলা কুল্লি হাল يما تطلع ذكر بالله ده بعد के सवाल गरीब हिसाबे अंबिया कला हासिल करने लगे थे नबी रकन तकरीम तो इब्राहिम अलैहिस्सलाम पर सलाम قال له يبي जवाब दिए مرحبا بالابن الصالح والنبي الصالح ये रकन चीज दिखिलो नबी इब्राहिम अलैहिस्सलाम जब البيت المعمور से بيت المعمور مده انغير علم ديرن بوري علم ديره بوري بيت المعمور خود جنة كوي هذا اسمه مده زره ديري 70,000 فرشته بولي خودون ديري 70,000 فرشته بيت المعمور مده بوري عبادت করে نماز بوري بعد ইতারা নেলি যাগই তো নেলি ওরে আর মত ইতারা আই বললাম মকানাবে এই দুন ফিরিস্তা সে দেরি 70,000 হাজার জিবা ফইলাম মত আসে ইবার কিয়ামত আইফান الدور نبا وابس والله اي دون فريستا سبحان الله الله تو 70,000 فريستا بيت المعمور تقولي عبادت قولي نماز وريره تسبيح وري نلي جوي ترار مت وابس اين فرزن حديث شريف مدي الشيء اچھا يبقى اخر اسمان بعد زير السدرة المنتهى ولكن زكاة السدرة المنتهى الدور فجة جبريل عليه السلام نيجي سدرة المنتهى دي بشي حسن ولا زغا هونيك وصف بتسل وصف برينا فريم عندي لكم بيشن ده زغا يا رب الله سبحانه وتعالى نبرره فنجا شفت نماز فرض كي يا رب ده كان غرامك وقفه بعض كتاب مده دوارا فايبه خاص بود صوفيا كل كتاب مده هذا سدرة المنتهى بعد هذا جبريل عليه السلام تيجي بوي هذا هي أرميكا زينبري أرميكا جلاه زولي زين بوي يا توزانوس توار الله يزانيه خير جبريل عليه السلام بلد كمان نبري رديه نبي يقول مؤمن كي زي كوار عرش وجن خوجه الله يهدي عرش مده بغير لا بدين ودون بيجون مساحة إن هون بيجا سيسان الله رفعنا ذا هذا الزوتال غير جد زبكولي غير عتيسه هذا نوع هذا الزوتال غير هذا عرش هذا تواد الزوتال بدن هذا انتظار ورن نعوذ بالله بيقول مساحة بيان بس الدورة شديد في حديث مده سدرة المنتهى فوجت فوجت جبريل غير نبي غير رسول الله صلى الله عليه وسلم حسب فنجا شطن نماز الله يفرض كجي نا نبي كريم صلى الله عليه وسلم الله رضي كنا جبريل ذكي الله ده نبی کریم صلی اللہ علیہ وسلم درمیان مده فرد اشیل اون فرد ازن سوال وجهته الله رضی کنه هذا کنگوری دیکم هذا ان اراه هذا کنگوری دیکم نورون هذا عرض الله درمیان مده نور اسی یعنی فرد اسی اون فرد او نور الفرد تو خلاص اول ده رسول صلی الله علیه وسلم حذف پنج شکت نماز فرض کیجیے پنج شکت نماز این لیے رسول صلی الله علیه وسلم اجر ہوئی تو آیته سلام بر اسمار مده خر لطفه خیلم موسی علیه السلام نبی سوال برن ما فرض ربك على امتك توار امت ره الله یکی فرض وردیه خود امت ره الله یه دیلی یعنی دیریتی پنج شکت نماز فرض بگی یعنی دیلی فراوری بوده پنج شکت نماز دیلی فی کل یوم موسی علیه السلام هده خود فنجا شکتون اومد هده تو هر اومده فنجا شکت این بوی نوری بی ترا بیشی تر الله این نفری بی ترا هده آی تو هر آگه بیشی مالش لیره تجربه آسی آی بونی اسرائیل لیره بیشی کشتی بجیلا می ترا دویتو نصفره نفری تو هر اومده فنجا شکت این نفری بو الله رکا این تخفیب گوری دیتا ها این تو خامد دیتا ها تو رسول صلی الله علیه وسلم یه موتور فکر کردی جات موتور پنجشک تو فوری نفری بودیان هنne نبی تو موتور فکر کنی تو نبی آرمات وابزی زیره الله را خری الله پنجشک تو خامه دو تا الله دوشت تو خامه اشی خودون خامه خود دوشت تو خامه نون آرا خامه تو خامه تی الله دربار مده
50 fasotton badeni hoto fasottoni to in le rashi Musa alayhi salam ri ta hodono hode fasotto করে দি hode fasotto ইউনিটি খমাইতে hode no annoza nabi Allah দরবার মধ্যে fasotto লরে দেশি তো দেয়তে আল্লাহ তরফতুক আওয়াজ আসি আওয়াজ আসি কি ঘর আমদাইতু ফরিqati wa khaffaftu ala ibadi আর ফরজ জানা সিয়ান خلاص ফরজ أنا على برابري بوعر متراكي وجي تخفيف باللم 50 خده فاسطة كله 50 فجمان عارله فاسطة كله 50 نكي بيبو يعني فاسطة يرديله 50 يرديه الله رله 50 لكاس إنه لا يبدل القول دي الله جانسيان لك أنا نبوزه 50 لكاس الله رله تو الله تخفيف بيري 50 فازبان عليه তো 75 করিবা 50 ফজমান 50 নাকি 50 সওয়াব 75 নম্বর 50 নম্বর মান 50 নহলে যেদিন সাজা দিব 75 নহলে যেদিন সাজা দিব তোমারে نعم هي 50 ب50 তো রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ওয়াবস আগে রাতিব মাদি নবী মক্কা শরীফ মদ আশরে আজর রাত আজ আদারি ফজর রক্ত ইদি রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফজর নামাজ পড়ে খুঁজে মক্কা শরীফ মধ্যে তো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম রাতিয়া মেরাজে রাতের ভিতর আল্লাহ জমিন মধ্যে আনি পৌঁছে দিয়ে তাই ফাসত্তর নামাজের পরে যে মক্কা মধ্যে সিরিফ 3 বছর ফাসত্তর নামাজের খুঁজে ইয়ার বাদে হিজরতের বাদে আর কান হতা ছিল নামাজ দিন পর দিন দূরাইতে ফরজে দিয়া মক্কা মধ্যে ফাসত্তর নামাজের খন্দিলা করে খুঁজে 3 বছর খুঁজতন ফজরের নামাজ 2 রাকাত জোহরের নামাজ 2 রাকাত আসরের নামাজ 2 রাকাত মাগরিবের নামাজ 3 রাকাত ফজরের নামাজ 2 রাকাত বিগুন 2 রাকাত ছিল ইল্লা মাগরিবের নামাজ বাদে তো মদিনা শরীফ যাইবা যে 2 রাকাত নামাজ বিগুন 4 রাকাত হইবে ইল্লা ফজরের নামাজ বাদে 2 রাকাত বিগুন হদুনি 4 রাকাত হইবে জোহরের নামাজ 4 রাকাত আসরের নামাজ 4 রাকাত مغرب النماز يبقى فويلة لتتريحات يبقى تتريحات تعجيبه تو اي سبب فاسرات نماز مدى ده دوا اكتر نماز نولوري فجر ده مغربر عرم بيقون زيدا بيشو بيقو دورحات دو سرحات ان اما صفر حالة مدى او دو داگه زندلا شل مكمدية اندلا هوري بدي صفر حالة مدى مكمد زندلا فجي اندلا مكمد هندلا فجي فجر الناس 2 ركعات ظهر الناس 2 ركعات عصر الناس 2 ركعات مغرب الناس 2 ركعات عشاء الناس 2 ركعات تصور حالة ثم عندي لفرض نعم طيب جاي الدرما ده خطأ مزبورين إن شاء الله يدخل هجرة المتعلق سوء خطأهم يارب الرسول صلى الله عليه وسلم سنة التعظيم والمتعلق أركس خطأهم توي إن شاء الله يا أربعة عرار دروس أو شرح ثلاثة الأصول جباسبها ختمه نسأل الله أن يجعلني وإياكم مباركين أينما كنا ونفعني وإياكم بما سمعنا إنه لذلك والقادر عليه وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه والسلام عليكم ورحمة الله وبركاته